تملسناكم علينا تعزبتنا اوكي سنغال قصيلكاي اطلال حتى زبصحكيا زبزحتهم ديكتاتور زتوكوس كم زموتي هتገልጸልና ዘለካ እንደገና ክንደይ ሚእታዊት ኢለ 92 ሚእታዊት 92 ሚእታዊት እቶም ደገፍቶም ነቲ ስርዓት ቀጽሎም ይኸዱ 8 ሚእታዊት ጥራሕም ኣብ ዓለም ኣብ ዝሓለፈ 80 ዓመታት 8 ሚእታዊት ሃገራት ጥራሕን እቶም ቀንዲ መራሕቲ ምስሞቱ እቲ ስርዓት ናብ ሓውስ ሓራ ዝኾነ ክሳጋገር ክኢሉ ይብሉ ስለዚህ ኢንሻአላህ ዓድናውን ንሱ ምስከደ ካብቶም 8 ሓደ ክንከውን ግን እንታይ ኢሎም እዚ መጽናዕቲ እንታይ ኣማዲዩ ገሊጾ እንታይ ይብል ኣብ ከመይ ዝኣመሰለ እዋን እዮም እቶም 8 ከሚእቲ ናብ ዲሞክራሲ ተሰጋጊሮም ትብል ኣላታ ካልኣይቲ መጽናዕቲ ከ50 ተሓሒዞም ዘካይደዋ حراي እቶም 92 ከሚእቲ ምስሞቱ እቲ ለውጢ መጸን ምልክ ቀጽኢሉ ንብል ኣለና እስከ ድሕሪ 5 ዓመት ከ እቶም 92 ከሚእቲ 90 ምስሞቱ ድሕሪ 5 ዓመት ከ ገለ ለውጢ መጸን ዝብል መጽናዕቱና ካይዶ ናይዚን ሪዛልት ክነግረኩም ወላ ክገጥፈን ነገርና ዳብሉ ሕጂ እንታይ የሚሎም 92 ከሚእቲ እቲ ምልክ ቀጽኢሉ ምስወሉ 5 ዓመት ጸኒሖም ከ ነተን ኩለን ሃገራት ተኸታቲሎም ካብኣተን ኣዝየን ውሕዳት ጥራሕ ድሕሪ 5 ዓመት ናብ ሓውስ ሓራ ከ ተቀይረን ጸኒሖም ኣዝየን ውሕዳት ጥራሕ እተን መብዛሕትአን ግን ገና ትምልክ እንዳቀጸለ ኸይዱ ሕጂ እታ ሕቶ እንታይ ነይረ እተን 8 ከሚእቲ ጥራሕ እቲ መላኽ ምስሞተ ዲሞክራሲ ዘተኣታተዋ ሃገራት እንታይ ትረቕሑ ነይሩ እንታይ ትንዓንሲ ናብ ዲሞክራሲ ዘሰጋገረን ዝብል ሓንቲ በተሓደ ሸነኽ በተኻልኣይ ሸነኽ ከኣኒ ድሕሪ 5 ዓመት ከ እቲ መላኽ ምስሞተ ድሕሪ 5 ዓመት ገሊአን ናብ ሓውሲ ሓራ ተሰጋጊረን እሞ እንታይ ነይሩ እቲ ምቹእ ዋይታ ዝፈጠረ ይዛመድ ይኸይሎም መሰዛመዱ ጀነራላይዝ ዝገበሩ እንታይም ዝብሉ እቶም ኣህዛብ ንመላኽ ክቃለሱ እንተዳጸኒሖም እቲ መላኽ ምስሞተ እቲ ምልኪ ኣይሰዓሪሩ ኢሎም ደምዲሞም ቃልስኻ ምስቲ መላኽ እንተኾይኑ ወዲ በዝን በራድ ገለመለ ከምኡ ክትብል እንተውዒልካ ምስቲ ሰብኣይ እንተደኣ ኮይኑ ምስቲ ምልኪ እንተደኣ ዘይኮይኑ ምስሞተ እቲ ምልኪ ስቑኢሉ ዝቕጽል እዮም ዝብሉ ዘሎ እቲ ቃልስናትካ ናብቲ ምልካው ሰብኣይ ናብቲ ምልካው ስርዓት ናብቲ ውልቀ መላኺ ዘይኮነስ ከም ስርዓት ጌርካ ወሲድካ ነቲ ናይ ምልክ ስነ ሓሳብ ነቲ ምልካው ስነ ሓሳብ ንዕኡ ክቃለሳ ዝጸንሓ ሃገራት ግን ነቲ ምልካው ስነ ሓሳብ እዩ ስርዓት ስለ ዝኾነ ውልቀ ሰባት እንተሞይቶም ይቕጽል እዩ ኢለን ዝተቃለሳ ግን እተን 8 ከሚእቲ እቲ መራሒ ምስሞተ እቲ ዓደም ናብ ዲሞክራሲ ክትቀየር ክኢላ እንተወሓደ ሓያል እንተዘይነይሩ እቲ ከምኡ እቲ ናይ ቃልሶም ኣገባብ ብውሕዱ ድሕሪ 5 ዓመት ግን እቲ መላኽ ዝበሃል ዝነበረ ቀንዲ ምስሞተ ካልኦት መላኽቲ መጽኦም ድሕሪ 5 ዓመት ግን እንደገና እቲ ዓዲ ናብ ሓራ ገጻን ክትቀየር ዕድል ፈጢሩላ ስለዚህ ቃልስኹም እዮም ዝብሉና ንሳቶም ቃልስኹም ኣነ ይኹንኩን ዝብለኩ ዘለኹ ንሳቶም እንታይም ዝብለኩ ዘለኹ ቃልስኹም ናብ ውልቀ መላኽ ዘይኮነሲ ናብቲ ናይ ውልቀ ምልኪ ስርዓትን ናይ ምልካው ኣተሓሳስባን ዘተኮረ እንተኾይኑ ጥራሕ እዩ ንሱ ምስሞተ ወይ ድማ ብድሕሪኡ ጽንሒሉ እቲ ዓዲ ናብ ዲሞክራሲ ክትሰጋገር ትኽእል ኢሎም እዮም ዘጠቃልሉ ስለዚህ መልሻ ያዶ ተሕተኺ ጽبوت يا اسكا خمل الله دي ولا عررها خمري إنا ما إشتيك من الله لكعيو تي ولك ملاخي قال سنا مسؤول زي كونه مست مؤسسات دبها لو مست institutions تخونا لومبر مبزحتو جيزي نساتهم كموتو خلو انت امز قبروتهم بجلناتهم تم كند تربحتي كوفيلوم تهاجرون بخفيل institutions ስለዝህልወን ተቀጽል ያተሃገር እሳቶም ግን ኣብ ኸይባታቶም ይሽመሙ ማለት እዩ ድሕሪኡ ተሃገር ኮብላ ክትከይድ ጸኒሓ
بولو خيل وصي شعو حاده كابو زغدد خون كخون خاليو ወይ ውን ገለ ናይ መምሕያሽ ናይ ኮዝሜቲክ ናይ መጸባበቂ ገለ ግብር አቢሉ ሓድሽ ዲክቴተር ውን ይመጽእ እዩ ስለዚ ንሕና ከምቲ ክብሎ ዝጸንሐ ሓው ሰንጋል ባእስና ምስቲ ወልቀ መላኽ ዘይኮነ ባእስና ምስቲ ስርዓት እዩ ስለዚ ንሕና ኩሉ ግዜ ክንሰርሓሉ ዘለና እቲ ስርዓት ድማ ናቱ ከምዚ بالبولا لو نتن بالبولاتات نفتحنا داينا كانوا دقوا دلنا نبري حدا ولك ملاخ خيدو ولاون بورشاون ناب دقوم كم تبقى قدام يزبلكو دحرموتهم من كجزء زدلي يومهم سلازي بزح لو تيجبرنان سلازي نتايو تي نفسنا هنا نوح كخونا لو قسنا بالكاجن كم زي خبلوز صنحي تي لوطي يمصيو እዚ ሕጂ ቲ incremental development ድብሎ ወይ gradual development ናብ ምስግጋር ናብ ዲሞክራሲ ካብ ኮነ ስለዚ ቲ democratization ቁልጡፍ ክኸውን ከሎ እቲ ምስግጋር ግን ብትራንዚሽን ይዝሓልፍ ሕጂ ግን ኣቕሊልካ ክርአ ኣይከኣልን እዩ እቲ ሞትናቱ ምፍላይ ንዕኡ ከመይ ጌርካ ትጥቀመሉ ክኸውን ኣለዎ مسؤومات ون بزوح ناي أفتي بوليتيكاون قطباون صجمات الرئيس لزلو نعو تتقيمكا كما يجير كاد أمبر حدا والكاميرا خمويتو بزوحات هاجرات كم زبالو تقندز الرئيس اللي متكاتناتو زمت سلزخنه يغني لي أبزي إسياس ميتو على زبالو زنبر جيزيسي حنت حفتين تاي لهني زسي ولا ميتو كل السبعيزس ولا عسرت عمد كجزءنا يدحري ويلهنا مالتي أجي لك عم تبوز اللقمي مالتي إن دحر نصوت راح كوينو علون ميتون تي تعرف زلو سعابناتون كجزءنا مالتي وتي بعبي تسرعاتن تي حماق تجبراتون إن دحر صور بالتخاوي اللوت تجيريو ناب ديمقراطياوي تعشمهم سكرنا خيالي هذا لا مالتي تينكيو تبو مبرهي تقتل حتى ينبارب أخلقو مسرح مسجار ناب ديمقراطيا وسرعة ويقالسي لو تنحرنت من يخمر حزب بقى شكالاي حارستاي تمهاراي من اسي وتقدر مهور بوليتيكا وسلفتات ناي أكل ترنافي ويقال تبليامو كاكل تيخم حاديهم حسن لو متعاطي قامت يا مستمعتنا هتبقى سنة نعخا قد يفلق له من قهر له يعني قد تعارق الناي زد تعارق وهم تفتح دحان زياتهم انتاي مبالكو أنسي زياتهم كلاتهم توم وننتنا بركيهم زياتهم زيهم توم ستيك هولدر شو مفتحاجر زلو زي تهزبي كابزو وصاون يلن ግን ዞም አሕዛብ ዚኣቶም ከመይሎም ይሳተፉ ኣብቲ ምስግጋር ናብ ዲሞክራሲ እንተደኣለልና ከምቲ ዝበልናዮ በቀዳማይ ሓውና ሰንጋል ብለና ነይሩ ፖዚቲቭ ማይንድሴት ሒዝና እቲ ካልቸር ናይ ፖለቲክስ ናህና ናይ ፖለቲካል አቲቲዩድ ቀይርና ክንመጽእ ይብል ነይሩ ስለዚ ተቁሩብ ምናልባት ከም ሓዳሽ ሃገር ኣብ ኤርትራ እቲ civic societies ዝበሃል ብጣዕሚ ሓጋዚ እዩ ሕጂ ተጠርናፌታት ማለት እዩ ሕጂ ንስኺ ዛና ይኣክልልክ ነርክሞ ኩሉ ኸም ዓይነት ጠርናፌታት ይኹን ወላውን ኣብዚ መጨረሻ ዝረኣናዮ ናብ ደንበ ፍትሒ ናይ ዞም ስነ ጥበባውያን ጠርናፌ ዝረኣናዮ ስለዚ ኩሉ ጠርናፌታት እዚ ነናቱ ኣሰር ይገድፍ እዩ ኣብቲ ቃልሲ እሞ እዚኦም ኩላቶም ሰብርኩ ኮይኖም ስለዚ ክነጥፉን ከለዉ ከምቲ ዝበልናዮ እቲ ፖለቲካዊ ባህሊ ቀይሩ ከምኡውን እቲ ሲቪካውያን ማሕበራት በዚ ዘሎ ቴክኖሎጂ ተጠቂምና ንቕሓትና ክባቢልና እቲ ናይ ምስግጋር ናይ ዲሞክራሲ ብጣዕሚ ከቃላጥፉ ይኽእሉ እዮም እሞ እዚኦም ኩላቶም ሰብ ብርኪ እዮም ክብል ይፈቱ ቴንክ ዩ ሰንጋል ተወስኻለህ ቀረበ ወይ دارقا مليشو عندي صراح بخالق شنق كأطوى متان زيادة برخ كتبللنا إذا انت زي كونس مليشوي ازيوم سبر كيم يرومي سبر بحياة إذا
انتي جينا نقال الزلن اب اديتار ديمقراسي كمص نمن يتربحو تا ديمقراسي مس مصسي نمن يتربحو تقا جنت حفتي نشق علي كاب عرب بحدي ديمقراسي تمصي هو حرستي رب بحدي وتهدر رب بحدي تمهراي رب بحدي من اسي رب بحدي بوليتيكاو سلفتات كرب حدين هو تواداديرن سلطان كحزاين يا اكل منقصاص كرب بحدي هو مثلنا يدق سبات محلاو يسرح سلازلو مثلن كبرنا يدق سبات ترغيص يدي قاد سلازلو صباحنكو كبرن مثلنا يدق سب زتحلوت هاجر انت رخيو سلا ازيام كلهم سبركيو من تداينا سبرب حيو اتا هاجر اتا ديمقراسي نخلهم معريات بصحو من تداينا معريات بصحو منكم رحلو نتقالسي زبل حتو كل عل زلو قداي كمان يكون قل بزح جزي يلعل انتي يزرعلو سلمتها يلعل نابزبل مونخي سلمتها يلعل نزبل حدا ايديولوجي خون خيدي اتنسخات خطلو زلخه ايديولوجي نسو وطيتو كابزي اتومسي حدا يخمر حزلو إلو يغزاك اب سوشياليزم انت تختل على خوينكا انتي يزبل كل معرنت كله خسفن انت دا خوينو كلنا بشق على كل وط الله سلاذ اتقالسي امود اتو ባህርን አይሸቃላይ ክሕስ ስለዘለዎ ምልክን አይሸቃላይ አሜዳ ኸለኺ ምልክ ሸቃላይ ትብል እንደኸነርቲ ተፈልሰፍና ኮንሱ ቆይ ተፈልሰፍና እንታይ ይመስለኪ ኩሉ ሀብታሙ ድኹኡ ናብ ሸቃላይ ክልወጥ ኩሉና ናብ ክንልወጥ እንተዳ ኮይና ንሱይና ሕጂ መሪሕ ኮይኑ ክወስደና ዘሎ ኢሎም ያምኑ ንሱ ዝወደባ ውድብያ ቫንጋርድ ኦርጋናይዜሽን መሪሕ ውድባላትኒ ንብላ ኮንሰ እቶም ንኡስ ብርጅዋ ዝነበሩ ኸ አሜዳ ኸለኹም ታኹም ትብሎም ነርኩም نبعل كستون وعلى الضروع وعلى بيتروس وعلى جلمله انتي تبلوهم نيركم دربهم شوطو مهراش شق عليهم مش عليكي دربها شيت كاسي امود اتا شق علي تخون نعوم كاني بيتي برجوان ديم نوس برجوان زيهم ግን መደቦም ሸይጦም ሸቃሉ ኮይኖም ይኻትብል ዘለኻ ሕጂ እዚ አይዲዮሎጂ ዝመርሓካ ይኽብለክ ደለ ስለምንታይ ዝሕቶ ዝዝልዓል ንዝብል አይዲዮሎጂ إذا أيديولوجي كان زي أريجويو بزح جزء مش حسن ونقلت أيو أنا ونقلت أي بزا أرجن زبالين أتحسسوا لو مخن من راح ندلي تمالي أبقد له خلو ندوق زنبرنا موسيقى لو مخ أبزخ نسمع ندلي نحر بخوم وتخيل كوينكا نحر زي مع بيلكا أبقد لي ملك شق علي تبل تنيركا شق عليكم ورحزوا له تبل تنيركا لو مخ أني أبزح ساعات زي ومن يخمر حزلهم سؤال كن شك عليك ولا كي ناي تأيديولوجي كستوجن لانين نديو شك عليكم مرحلو إلو ما هو خنتايلو تغاي خالنين شك عليكم مرحزلو أبزز لنا نتخوننت كتجلس على كاي سلازي تقدمتي تأيديولوجي مسكوننت كعلى عزامي دوا كوننت نتصبح زمت ندليون حلمو زلنا زي كوني كل شك علي كوني حقها حج زل خوننا تجنا بايتا حرستاي زبزحي حزبنا 9 حرستاي سلازي اذا قال سزي ما حرستاي زربح خون سلازلو من يخمر حزلو إلو ما حرستاين شك علين كلتيهم فتيرو كم تأجرهم تتحيزهم نيرهم نخندي عمت بخمي مشم صلاتي ناي مفتار حيالات ندينا شك على يزمرح ايكونن حرستاي يزمرح نخندي عمد فلا اليوم نيرو حجي ازي خامنتاي مصن تدعلكنا ايديولوجي اتنسحات قتلو سنه حسب ايز فطرو اوكي سالساي محدرا غريچتات حجي انت يزم زلخو حقو حسن مليشون اندي صبرب حيو نخلهم عريات بصحهم كلهم يمكن مرحوا زلهم كلهم تطقمتينا يلوم ناي كلهم يا انديلو حسن انا كن سلمنتاي خمز زبل حتو زل عليكي سلمنتاي نسخه تبجسكن عنات حتى زلخي كم زلو اب كتما عداغا سلسمع خنديو اجي حدي اتا ايديولوجي خو زغبر الي تخالاي كوننت ابايتا زلو حجي كوننت ابايتا زلو انت دا من اسي بزيحو من اسي كمرحلو يب ابز وانزي منينا بزيحنا زلنا ابزي سوفيست
ሳፎኬት ጌርና የዘለና ነዚ ደንብ ተቃውሞ ክሳብ ሕጂ ደኣ እዞም ናይ ሕማመይ መጽኦም ደፋፊኦም ይውፅና ኣለዉ እምበር እቶም ናይ ቀደም እንዲና እቶም ዓበይት እንዲና ሕጂ ንሕና ኸ እንታይ ንብል ዓብይ ክመርሖ ዘለዎ እምበር ተመክሮ ኣገዳሲ እዩ ትምህርትን ተመክሮን ኣለና ንሕና ክመርሖ ኣለና ንብል ከኣነ ፀኒሕና ምክንያት ስለምንታይ እቲ ክውንነት ንሕና ንበዝሕ ኣብቲ ደንቢ ቃልሲ ንሕና በዚሕና ንሕና እንተ ደኣ በዚሕና ሽዑ እንታይ ይኸውን እሱ ክመርሖ ኣሎ ኣብዚኣ ናትከ ኣተኸያ ነበር ጓል ኣንስተይቲ ዶክተር መርሖ ኣለዋ ወተባዕታይ እንተ ዝበሃል እንተ ደኣ እቲ ደንቢ ቃልሲ ወተባዕታይ እንተ ደኣ በዚሑ እንታይ ዝብል የለዋን እኮ የለዋን ሕና ክንመርሖ ኣለና እምበር ኣበይ ወጢጥና ብእዝን እንዲና ክነምፀን ክብል እዩ ሕጂ እቲ ክውንነት ኣብ ባይታ ዘሎ ካብኡ ተበጊሱ ይሰብኮም ዝብል የክብል ደልየ ስለምንታይ ይብል ኣሎ ግን ኣለዎ ከም መምክኔታ ገይሩ ዝቐምጦ እቲ ክውንነት ኣብ ባይታ ዘሎ ኣብ መጨረሻ ግን እታ ሕሰን ዝበላ ስቴክ ሆልደርስ ኢና እንተ ደኣ ኢልካ ግን ስቴክ ሆልደርስ እዚ እውን ስነ ሓሳብ እንድዩ ስነ ሓሳብ ኮይኑ ምስታ አይዲዮሎጂ ዝበልኩ ከተሓሓዝ ይኽእል እቲ ፖለቲካል አይዲዮሎጂ ነይሩ እዚ ግን ናይ ማኔጅመንት ስታይል ኣብቲ ናይ ማኔጅመንት ስታይል እንተ ኣቲኻ ስቴክ ሆልደርስ ኣናሊሲስ ዝበሃል ኣሎ ስቴክ ሆልደርስ ሰብርኪ ስለ ዝኾኑ ኮፍ ኢሎም ዘትዮም እሳቶም እዮም እቲ እንታይ ክኸውን ኣለዎ ዝብል ስትራቴጂ ዝሕንፅፁ ብሓባር ኮይኖም እዮም ዝብሉ ብሓባር ኮይኖም ስትራቴጂ ይሕንፅፁ ብሓባር ኮይኖም ይቃለሱ ይብል እዚኦም መን እዮም ቶም ስቴክ ሆልደርስ እዞም ዓንተ ኩሎም ዝገለጽክዮም ሸቃላይ ሓረስታይ ወተሃደር ተምሃራይ መንእሰይ ዓብይ ገለመለ ጓል ኣንስተይቲ ገለ ኩሎም እዚኦም ሰብ ሽርካዮም ይምልከቶም እዮም ሕጂ እዚ ናይ ምሕደራ ናይ ግርጭታት ኣፈታትሓ እንታይ ዝምህረና እቶም ሰብርክዮም ትብሎም ብኣፍካ ጥራሕ ኮይንካን ንኩሎም ማዕረይ ዝብፅሖም እናበልካ ትኸይ ኣብቲ ናይ ምውሳን ቦታ ማዕረ ኣቐምጦም እዩ ዝብል ኣብቲ ናይ ምውሳን ቦታ ማዕረ ኣቐምጦም እንድሕሪ ወተባዕታይን ጓል ኣንስተይትን ማዕረ ይብፅሖም እዩ እንተ ደኣ ኢልካ ስለምንታይ ኣብቲ ዲሲዥን ሜኪንግ ፕሮሰስ ማዕረ ኮፍ ኢሎም ዘይውስኑ ትርድእኒ ኣለኺ ብዙሕ ግዜ ግን ኣብዚ ንሕና እንታይ ኢና ንብል ኖ እቲ ናትና እኮ ንኩሉ ዝሓቆፍ እዩ ፕሮግራምና ስለዚ ስን ሃልየን ኣይሃልየን ፀገም ኣይኮነን ንሕና ኣብ ክንደኦም ኮይና ንሓስብ ኣለና ኣነ ኣብ ክንዲ መንእሰያት ኮይነ ሓስብ ኣለኹ ኣነ ኣብ ክንዲ ሓረስቶት ኮይነ ሓስብ ኣለኹ እንዳበልና ኢና ንኸይድ ግን እዚ ሓቂ ይኮነን ኣብዚ ናይ ማኔጅመንት ናይ ኮንፍሊክት ሪዞሉሽን ክትመሃር ከለኻ ከምኡ ኣይብለካን እዩ እቲ በዓል ብርኪ ንሱ መፂኡ ንሱ እዩ ጉዳዩ ካብኡ ንላዕሊ ስኻ ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ኣብቲ ዲሲዥን ሜኪንግ ፕሮሰስ ኮፍ ከተብሎ ክትክእል ኣለካ سنيت كوفا بلاد كم شاء فتيا ده إذا راح تردي سبرك خمس ملكة بل سبرك تخينك أول بوتاخا كوتاخا أبتدي decision making process تمسك تكلك بقى أنا يقدني زي حجي هذا سنة حسابي نت سنة حسابي خاتجزء زل خمالتي معرينا معرن تدعونا بمعرخ أخن وسن كن كلالنا بمعرخ أش أخن كالس كن كلالنا سزتا كاب كم زمت يو قبل دالي أب سرح كففل كتمسخ الخاجن ناي سرح كففل جن كفالا لخير أتي من أسي ناتو تارا لو تعاري انتاي كحزار لو من أب بروباغندا يساتف من أب خالق بوتا يساتف من أب يخيد زبلجن مش عليكي نتندك نشتو عبي تقمت نتوتو عتاي زيادة خدم عبين تقمت كذا زيادة يدم نزبل كتقمت تخيل نعملت نعرقن شماغلن كوميتين تدع الله خوينا كما ين حسن تدع مدي اخنا حسي خايخا عرقن شمغلنا አይተደልን ይኻ عرقن ሽምግልና ትፈልጥ ጓል ሰይታ በባህሪያ ኮምፕሮማይዝ ናይ ምግባር ባህሪ ዘለዎ እንሳ ንዓ አቀሚጥካ እሱ ይመለክዕ ኢኻ ስለዚ እንታይ ክብል ደሊ ኣብቲ ናይ ስራሕ ክፍፍል ሽዑ ክንፈላለና ኸዲና ነዞም ኩሎም ንብሎም ዘለና ኣብቲ ዝያዳ ክድማ ዓሉ ዝኽእል ኣብቲ ፈረንጅን ታይም ዝብሎ ኮር ኮምፒተንስ ኣሎ ኮር ኮምፒተንስ ገሊው ሓሳባት ናይ ምፍላቅ ክእለት ኣሎ ስለዚ ከምኡ ጌርካ ክትሰርሕ ዘለካ ስለዚ መጠቃለሊ እዚ መሪሕ ውድብ ትበሃል ድሕሪ ሕጂ ካብ ዲክሽነሪና ክነጥፋ ኣለና ረጋቢት ሪኢኹም ኣለኹም መሪሕ ውድብ የብለንን መሪሕ ሰብ እውን የብለንን መጽናዕቲ ተገይሩ ናይ ረጋቢት ክኸዳ ከለዋ ምሽ ነዊሕ ቦታ ይን ዝኸዳ ትመርሐን ግን ኣላተን ሪኢኹም ኣለኹም ኣስተቢልኩም ኣለኹም
ካብ ዝገርመኩም ሰርፕራይዝ ዝገብር መጽናዕቲ ዝተገብረ ዘረጋግጾ እታ ትመርሕ በብታራያን ዝመርሓ ኣብ ሓደ ቦታ ተብጽሕን ይዓርፋ ማየን ምግበን ገለመለ ወስዳ ብድሕሪኡ ካሊኣ ትመርሐን ዋላ ኣብ ኣኼባ እንታይ ዝብለካ ኣብ ሚቲንግ ክትገብር ከለኻ ሓደ ቸርማን ህሉ ከም ንሽሙ ይምበር ኣብ መወዳእታ ነቲ መስርሕ ዝመርሑ ሰባት ግን ኣለዉ ኣብቲ ውሽጢ ሓንቲ ሓሳባት የምጽእ ሓደ ሽዕቶም ካልኦት ኣብኣ ይውስኹላ ጸኒሑ ብኻልእ መንገዲ ሓንቲ ተምጽእ ስለዚ ኩሉ ግዜ ሲ ኮሌክቲቭ ሊደርሺፕ ንኣምን ክንከላ ኣለና ኮሌክቲቭ ሊደርሺፕ ኣብ ዘብጽሐና ሓቢርና ሰሪሕና ኩሉ ነናቱ ብልጫታት ኣለዎ ነናቱ ኣቦትኡ መሪሕ ክኸውን ክኽእል ኣለዎ ክንብል ኣለና ስለዚ መሪሕ ውድብ መሪሕ ሰብ ዝበሃል ክትጠፍእ ኢኻ ስለዚ ኩሉ ሰብ ዓቕሙ ኣለዎ ኣብታናቱ ግደ ክመርሕ ክኽእል ኣለዎ ከም ተንረጋቢት ክወፍራ ከለዋ ተሓንቲ ትመርሕ ዳሓር ጸኒሓ ተሓንቲ ትመርሕ ዳሓንቲ ትመርሕ ኢሉ መጽናዕቲ ዘረጋግጾ ልክዕ ኣብ ስራሕና ከምኡ ክንከውን ክንክእል ኣለና ስለዚ መሻርክቲና መሻርክቲ ስለ ዝኾኑ እዚኦም ኩሎም ከኣኒ ናይ ሓባር ጥራሕዮም ተሰማሚዖም ናይ ኩሎም ጉዳይ እዩ ናይ ኩሎም ብሓባር ክመርሖ ክኽእሉ ኣለዎም ናብ ትብል ምኸትኩ ስለዚ ጥርናፌታት በብ ዝመስለካን በብ ትትኽእሎን እንተ ተጠርነፍካስ ፀገም የብሉን ጥራሕ ከመይ ናብ ስኒት ትመጽእ እዩ ማለት እዩ ኣብ መወዳእታ ናይ ስኒት ስራሕ ታዝ ዓበየት ጉዳይ ንሕና ግን ክሳብ ሕጂ ኣብ ሓደ ተጠርነፉ ክንብል ንውዕል ዘይኮነን በብድላይ የሚጠርነፍ ሰብ ኣብ መወዳእታ ግን ተሰማሚዑ ሓደ ድሓር ክንመጽ ኢና ኣብቲ ክስታያት ተለኪ ድሓር ኣብቲ መጽእ ድሓር ግን ከምታ ዝበልክያ ንሱ እዩ እቲ ጉዳይ ሰብርኪና ኩልና ንኩልና ማዕረ ይብጽሐና ይፍረን ይንዓስን ማጆሪቲ ይኹን ኣብቲ ፖፑሌሽን ማይኖሪቲ ይኹን ሓረስታይ ይኹን መንእሰይ ይኹን ፕሮፌሰር ይኹን ገለ ይኹን ንኩልና ማዕረ ትብጽሐና ኢልና ግን ክንሓስብ ክንክእል ኣለና ፅቡቅ ኩልኩም ብሓደ ሓሳብ መጽኩም ኣለኹም ማለት ይኽልቲኩም ናብቲ ቁጽል ሕቶ ካብ ሃብታም ተመክሮ ዓለምና እንታይ ንምሃር ኣብ ትሕቲ ዝብል ንኡስ ኣርእስቲ ኣና ታሕቶና ማለት እዩ ምስግጋር ናብ ዲሞክራሲያዊ ስርዓት ብኸመይ ሰንጋል ቀጽለልና እስከዚ ኣብኣ ከለካ እንድሕር ተረድእያሲ ካብ ተመክሮ ዓለም እንታይ ንምሃር ክትብል ዘለኺ ስለዚ ተመክሮ ናይ ዓለም መሰረት ገለ ጥራሕ ክገልጽ ዘለኒ እዚኣ ናይ ተመክሮ ዓለም እያ ኣብቲ ናይ ሃገርና ከዓ ብድሕሪኡ ክንመጽእ ኢና ማለት እዩ ኣብ ተመክሮ ናይ ዓለም ካብ ምልኪ ናብ ዲሞክራሲ ክትሰጋገር ውጥን የድልየካ ስትራቴጂካዊ ውጥን ስኢሉ ዝኾነ ወርክ ፕላን ዘይኮነሲ መሪሕ ህንፃ ጥራሕ ዘይኮነስ ስትራቴጂካዊ ውጥን የድልየካ መጽናዕቲ ገይሩ ዝተገልጸ ከይንወሓልኩም ግዜ ገለመለ እቶም ዝተፈልጡ በርባዕተ ኣገባቢና ኣርባዕተ ኣገባብ ኣለዉ ናይ ቃልሲ ኣርባዕተ ዝተፈላለዩ ኣገባብ ናይ ቃልሲ ኣለዉ ካብ ምልኪ ናብ ዲሞክራሲ ከሰጋግሩ ዘሰጋግሩ ተባሂሎም ብመጽናዕቲ ዝተረጋገጸ እዩ ሕጂ እንታይ ብሎም ነዞም ኣርባዕቲኦም ክገልጾም ቅድም ንኣርባዕቲኦም ክገልጾም ድሓር ብዛዕባ ኣርባዕቲኦም ኣየናይ እዩ ዝሓሸ ዝብል እንተደኣ ኮይኑ ድሓር መጽ ብዛዕባኡ ክዛረብ እየ ሓደ ዕጥቃዊ ቃልሲ ጌርካ ዕጥቃዊ ቃልሲ ንብሎ እዚ ጎነፃዊ ሰውራ ትብሎ ሪቮሉሽን ጌርካ ነቲ መልካዊ ስርዓት ምክንያቱ ሕጂ ምልኪ ኣይንብልና ምርካዊ ስርዓት ነቲ ምርካዊ ስርዓት ትስዕሮ ሕጂ እዚኣ ሓንቲ ኣገባብ ናይ እዚ ግራንድ ስትራቴጂ እዮም ትብሎ እዚ ግራንድ ስትራቴጂ ተቐንዲ ክቃለስ ምልኪ ክስዕር የልካ እንተደኣ ከይድካ ስትራቴጂ የድልየካ እታ ቀዳመይቲ ዕጥቃዊ ቃልሲ ጎነፃዊ ወይ ሰውራ ገይረድ ነቲ ስርዓት ነቲ መልካዊ ስርዓት ዝኣልዮ ትብል እዚኣ ሓንቲ ኣገባብ እያ ኣብ ዓለም ብከምዚኣ ገይሮም ዝተቃለሱ ከም ዘለዉ እያ ተርእየና እታ ካልኣይቲ ብሰላማዊ ኣገባብ ቃልሲ እዚ ዘይጎነፃዊ ናን ቫዮለንስ ዝበሃል እዩ እዚኣ ካልኣይቲ ሜላ እያ ኣገባብ እያ ካብ ምልኪ ናብ ዲሞክራሲ ከተሰጋግረካ ትኽእል ብዛዕባ እዚኣ ብዙሕ ዝፀሓፈ ተመራሚሩ ዝፀሓፈ ሓደ ናይ ኣሜሪካ ሊቅ ኣሎ እዚኣ ትረኣየኩም ተደኣ ኮይና እዛ መፅሓፍ እዚኣ ፅሒፍዋ እዩ እንታይ ትብል ካብ ምልኪ ናብ ዲሞክራሲያ ትብል
أقرب بالله سكورب إيراني يعني بزح أوكي صبح حج جان شارب زبحاليو جين شارب زبحاليو صحيفوا مئتين تسعة شمونتن زتفعلاليو أجابب ناي سلاماو قالسلو إليو خجل زفتن سلازي بخمسة رحسي بقونت كي جبركا بزي سلاماو أجابب قالس جيركا نسرعت نملكاو سرعت كسعر يكاليو زبليو صحيفوا مبزحتي جزء قابش حين تعتمد تسعة سلستن سلازقونه فعنتوي حسن زقلت أزنبري مبزحتي إذا حسابات زي زمعبله إذا زحر كينات مسبقعي سلازي قدمت زحر كينات درجات عقونت أوي قالشي إذا عدكاو قالشي نسايا قننت نيرا درجة كم أنكو أمارات توسد زنبرت درجة نسايا نيرا سلازي إذا خلقيت أجابب قالشي بسلامة أجابب قالشي ملكون كسعر يخيليو زبل استراتيجي اتا سالسيتي بناي قدام حيلتات دقف قاني ملكت سعر بناي قدام حيلتات ناي قدام حيلتات كبهال كله قرواب تهاجرات كفونا خلين حادي زباو تكالات متخابات كم بعل إيكواس كم بعل إيجاد إيست أفريقيا إيكواس ناي ويست أفريقيا قال خان كم بعليين ناي بعليين انترفنشن تجيرلو ملكاو ساعات ناب ديمقراسي نمسغغر صعر زتخايدلو اوان ونيرو سلاز ازي كم سالساي سلاز ايدمت اتتاو ناي قدام حيلتات ان فاكت دارغا زعابي عبلاد سرا اتناي قدام حيلي يصاوتالو مالتي ازي كاب كالاي كوينات دحر كالاي كوينات عالم زجمري اذن نجرمنن جابانن مستسعره شعوب اتم ناي قال كيدان حيلتات زبحالو زنبرو اب جرمنن اب جابانن نسوم صلال كوينوم ناتي فاشيزم اطفيهم اب بوتا ناي فاشيزم تهزبي ديمقراسياو سرعات نختكل زغبرو ايدمتتاوي نيرو خاب شعي جمر خاب شعي جميرو كن اندا قصله يخيد اب افريقا انت دارينا خوينا على الصومال ناي إيجاد intervention ناي خالوت هاجراتون ناي إنون دحر تحويشويو أب على ليبيريا أنت داريها ناي بعد إيكواسيو تجميرو دحر يين أون عتيو أب هاجرات قرواب تهاجرات عند حد أنا بلادنا خوينا ناي بعد أوغندا موسيفيني أب سلط أنزلو قب تنزانيا وتهدرات ناي تنزانيا أو خوينيك على سنيرو تنزانياويان وتهدرات مسيوم دفيهم نيدي امين الجسم نعو ابسلط انقفابيلهم نعو نتوحد زنبر حيلون سلازي اب اوغندا حجت ديمقراسي نريو لنا اب على رواندا اب على رواندا ناي قدام حيلتاتيو اوغندا اب وغنوم كاني نبعل كاغامي دغيفهم كاني ناب رواندا كاني كمزاتو غيرمم ناي قدام حيلتاتي مالتي سلازي زحج نريو زلنا اب رواندا ديمقراسيا لوطي قص يخيزلو ناي قدام حيدتات دفئتيو اب خستون تدارينا اب ديمقراطيك ريبابليك اوف كونغو اوغندان رواندان اريتران كوينوم نكابيلا قلبيتهم ناب سلطان كم زمص غيرمو سلازي ازي ناي قدام حيدتات اذا متاتاو ناي قدام حيدتات بحاجرات كونو خيريو زوباوي تكالات ترى بزح بوتا تصاويتنين امچرشا يئنون دارغا انفولف زغبرو خناتاتالو ازي سالساي اماراتي استراتيجي رابعاي اماراتي وي استراتيجي لنا نغلصو خاني اتملكاو سرعت مسوم تقاومتي ابزته ابزررب اب طربيزا كوفيلو تسماميعو تملك غديفو ناب حوس حراز اتولو خناتات زين اربعتين جراند استراتيجيسين زين اربعتين عبيتي جراند استراتيجيسين امو عينيتين يا تازولصت ያታ መብዛሕት ግዜ ተገለጽሞ ኣብዚ ናትና ደንበ ተቃውሞ ነዚአን ከም ስትራቴጂ ከማን አይንፈልጠንኒና ከመትከሊና አንፈልጠን ምስ በዓል ክስቶ ተሓብሩዶ ሓቢርኩም ንዑ ከፈሉ ኖ ንሶም ዘይጎነፃዊ እዮም ዝኣምኑ ሰላማዊ እዮም ዝብሉ ንሕና ጎነፃዊ ኢና ንብል ኣይንረኸብን ኢና ምዚኦም ብለካ ስትራቴጂ እዚ መትከል ኣይኮነን
متكل أيكون استراتيجي خاني نتي حاسبية زلخوسي كمي جري عوتلي إذا استراتيجي بزح جزء سلا زي نستفهلها خجلت أزيادة سكة أفقد اللي جنت كمي جرنا نوسدا إذا ما بزي أزلنا بحنسا حجي ندبر بيزن نقدت كنكيدينا إلنا أنت نسامع شعو جنت انتي تبلي أو أنا صدق زيادة حسب اللي بأجريز خير أو بأجري زي استراتيجية خير كامن كلنا نبي زينينا تسامعنا نسخن مريج أخنتا بأجري حسن بمشكلتها يا خير إكسرسايز أنا بمشكلتها ها إكسرسايز كهنا أهلا خط إكسرسايز كهنا دليو حافظ له قرب نعي خلتي خنني نصدقن سجان خنني أنا بمشكلتها يا خير أنا بأوتوبوس يا خير تنصبت أنا أيكلني شمجيل الله يبل دكتور صالح مسيخ أنا بهليكوبتر يا خير إجي زين كلن نبحنت علامين أنا خيزلنا كلنا نفتح بيزنينا أنا خيزلنا نقدر كنا خبرينا أنا خيزلنا علما أنا حدي ديمقراطية وسرعة كم من إلي أتي مرجعات جن سلزنا برنا نتقنا تاتنا أبقمتي أتينا كأني مرجع نجبر سلز زيهم مرجعات يوم إذا مرجعات زيهم كبأسنا يقبون أي بأسنا اليوم زين كأنا 4 مرجعات يعني 4 أعطيتو كبلك إن عرفتي نقبرينا قرب حلف لنا يا زربخة سحيبنا thank you